پياري دوست جاويد پنهور جو نثري نظم اوهان دوستن جي نانء ڪنداسين. جاويد پنهور لکي ٿو ته منهنجي وجود جي ڪائنات ۾ آيل ڏڪار جنهن ۾ تڙپندڙ احساس جنهن ۾ تڙپندڙ احساس، روئندڙ اکيون، خوفزده خواب، تنهائين جو وڇايل تڏو، تمنائن جي عدت ۾ ويٺل دل، درد جي هٿان ٽارچر ٿيل جذبا، لفظن کان لوڌيل ڳالهيون، اکين مان کنڀيل خواب، ذهن ۾ سرد بڻجي ويل سوچ ۽ رڃ جهڙي من جي مندر ۾ حسرتن جا ڏيئا ٻرن ٿا. جڏهن خيال خاموشيء جي جزيرن ۾ آوازن جي اڃ لاء ڦٿڪن ٿا. جڏهن پوري وجود جو وزن دماغ تي پوڻ لڳي ٿو. جڏهن هن عالمي ڳوٺ ۾ تنهائيء کي ختم ڪرڻ جو علاج نٿو ملي. جڏهن خيالن جون ڳجهون ذهن ۾ جمع ٿي جسم کي کائڻ لڳن ٿيون، جڏهن وقت جي درياهه ۾ پاڻ کي لڙهندي ڏسان ٿو، جڏهن انتظار جي قيد ۾ ساهه منجهڻ لڳن ٿا ۽ اڪيلائي ڄڻ اتان جنم وٺي ٿي، ان وقت پاڻ کي فطرت جيان بي ترتيب ۽ وکريل محسوس ڪندو آهيان. دل تي تاڻيل سڪ جا تير، پٿون ٿيل پير، تو تي ختم ٿيندڙ سوچ ۾ ذرو ذرو ٿي ڀري رهيو آهيان. درد ۾ ڪٺل وجود، اندر منجهه محبوب جي تڙپ، سڪ جي باهه جو متل مچ، يادن جون تندون ساهن سان جڙيل سڃ، رڃ، بک، اڃ ۽ هر اڳين وک سڪ جي آتش تي منزل وقت جي ڌنڌ ۾ غائب. شام جي ميرانجهڙي ۾ اکين مان ڪرندڙ رت جا ڳوڙها اکين جو مقدر بڻيل آهن ۽ درد جو درياء منهنجي وجود کي ڪچي جي زمين جيان پائيندو رهي ٿو. منهنجي وجود ۾ هڪ ميوزم آهي جنهن ۾ جهونو درد مارڪس جي جدليات جيان تبديل ٿيندڙ يادون، ضعيف خواب ۽ خواهشن جون قميصون ٽنگيل آهن. اتي منهنجا جذبا ٽرڪن جي ٽفن باڪس ۾ پيل آهن. مون کي منهنجي دل ۽ دماغ خيالن جي ڌاڳن ۾ الجهائي ڇڏيو آهي. سوچون مون سان ٿاڻي جي منشيء جيان پيش اچن ٿيون. ڪيفيتون بي چينيء جو کاڄ بڻيل آهن ۽ درد مون کي آهستي آهستي ڪتري رهيو آهي.